अस्सलामु अलैकुम। आप देख रहे हैं रिज़्क़ का ज़रिया। इस चैनल पर आपको मिलेगा मेरा अपना रिकॉर्ड शुदा रूहानी मवाइद और मुस्तंद दुआएं, जो यूट्यूब के असूलों के मुताबिक मुकम्मल तौर पर मेरा अपना ओरिजिनल काम है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या समीउ या अलीमु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। या मुसव्विरु या मुफीदु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। या मुदब्बिरु या शदीदु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। या क़ादिरु या मुक़तदिरु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। या ज़ाहिरु या बातिनु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। या मुबीदु या वदूदु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। या बईदु या क़रीबु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। या हन्नानु या मन्नानु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। या कबीरु या मुतकब्बिरु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। या जलीलु या जमीलु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। या हकीमु या क़दीमु ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। हुवल्लाहुल्लज़ी ला इलाहा इल्ला हुवा आलिमुल ग़ैबि वश्शहादति हुवर्रहमानुर रहीम। हुवल्लाहुल्लज़ी ला इलाहा इल्ला हुवल मलिकुल क़ुद्दूसुस सलामुल मुअमिनुल मुहैमिनुल अज़ीज़ुल जब्बार। अल-अज़ीज़ुल जब्बारुल मुतकब्बिरु सुब्हानल्लाहि अम्मा युश्रिकून। हुवल्लाहुल ख़ालिक़ुल बारिउल मुसव्विरु लहुल अस्माउल हुस्ना। युसब्बिहु लहु मा फ़िस समावाति वल अर्ज़ि व हुवल अज़ीज़ुल हकीम। रब्बि औज़ि'नी अन अश्कुरा नि'मतक अल्लती अन'अमत अलय्य व अला वालिदय्य व अन अ'मला सालिhan तर्ज़ाहु व अस्लिह ली फ़ी ذُرِّيَّتِي इन्नी तुब्तु इलैका व इन्नी मिनल मुस्लिमीन। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्द व हुवा अला कुल्लि शैइन क़दीर। सुब्हानल्लाहि वल्हम्दुलिल्लाहि व ला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर व ला हौला व ला क़ुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। रब्बि इग़फ़िरली। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्द युह्यी व युमीतु व
وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا حول ولا قوة إلا بالله. لا إله إلا الله. ولا نعبد إلا إياه، له النعمة وله الفضل وله الثناء الحسن. لا إله إلا الله مخلصين له الدين ولو كره الكافرون. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله مجراها ومرساها إن ربي لغفور رحيم. وما قدروا الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. فسبحان الله حين تمسون وحين تصبحون، وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون. يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. حميم. تنزيل الكتاب من الله العزيز العليم. غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو إليه المصير. رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. آيبون تائبون عابدون ساجدون لربنا حامدون. صدق الله وعده ونصر عبده وهزم الأحزاب وحده. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. لا إله إلا الله الحليم الكريم
الكريم سبحان الله رب العرش العظيم الحمد لله رب العالمين أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم لا تدع لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رزا إلا قضيتها يا أرحم الراحمين سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين لا إله إلا الله الحليم الكريم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات والأرض ورب العرش الكريم بسم الله ولجنا وبسم الله خرجنا وعلى ربنا توكلنا بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله اللهم أنت الأول فلا شيء قبلك وأنت الظاهر فلا شيء فوقك وأنت الباطن فلا شيء دونك وأنت الآخر فلا شيء بعدك اللهم ارزقنا رزقا واسعا حلالا طيبا من غير غد واستجب دعوتي من غير رد وأعوذ بك من فضيحتي بفقر ودين وادفع عني هذين بحق الإمامين السبتين الحسن والحسين عليهما السلام برحمتك يا